السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں عطاء اللہ شاہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ سرائیکی۔ اس ٹائم تیاری اساں کیتی کھڑے شہر دی۔ حسن شاہ کولوں پچھدے ہیں کوئی پیسے ہن تاں ݙیندا ہے تاں۔ تے اڄ پیساں دی سخت ضرورت ہے۔ پچھدے ہیں یار، ݙیندا ہے یا نہیں ݙیندا۔ حسن شاہ۔ جی۔ یار میں ذرا شہر ویندا پیاں، کوئی تیرے کول پیسے ہن تاں ݙے۔ جیڑھا ہووے یعنی کہ 5-7 ہزار ݙے چا۔ 5-7 کینی۔ ہاں، چوکھے ہن؟ 2000 بس۔ چلو، او ݙو تاں ݙے۔ چلو۔ اوئے گڈیاں، کیا ودے کریندے وے؟ ہیں گڈیاں؟ 1 کلو۔ اچھا، ہک 2000 ہے؟ جی، ݙو ہے۔ چلو، مہربانی سئیں۔ کے ودے کریندے وے؟ کجھ گھنݨی تے کائنی؟ کوئی نہ۔ ہیں؟ کوئی نہ۔ ول وی ݙیکھ گھن۔ ہیں؟ کوئی نہ۔ ول ایں نہ آکھیں بھئی میرے کول 2000 روپے گھن گھدوسے تے کجھ میرے واسطے گھن نہ آیا۔ ہیں؟ ݙسو ول میکوں۔ میں ہک، میری ڳالھ سݨ، ہک تاں انہاں مال کوں گھا پا، ٻکریاں بکھیاں کھڑیاں، ݙیکھیں نا ٻکریاں دی حالت ݙیکھ تھئی کھڑی ہے نا۔ اے تہاکوں دعا ݙیندیاں کھڑیاں نا، اے ݙیکھ تاں سہی، ٻکری دے حشر ݙیکھ، ایݙے ایݙے اور آویں، ایݙے ٻکری کوں تاں ݙیکھ یار، کجھ تاں آپ ݙیکھ، کوئی خیال کر۔ اچھا، تے میں شہر اتھی آواں، تے ول میں کجھ سامان ہے او گھن گھناں تے ول آندا پیاں۔ انہاں ٻکریاں کوں پہلے تساں گھا پا گھنو، تے اوندے توں بعد ول جیویں ہوسی، ہیں؟ ہاں، ہݨ میں ول ویندا پیاں، شہر اتھی آواں۔ گھر میں آ تے ڳیاں تے لیکن میں ککڑ کھڑا تاڑی۔ پیو تیرا ہے کا نا؟ پیو تیرا ہے کݙے؟ پتہ نہیں۔ ہیں؟ پتہ نہیں۔ پتہ کائنی؟ تے یار ایہو میکوں نا ککڑ بڑا پسند آئے، ہے اصیل، اصیل ہے نا؟ پتہ نہیں۔ تیکوں پتہ کائنی؟ تے ایہو یعنی کہ نا ککڑ میکوں چاہیدا ہے۔ ایہو تاں میکوں پکڑ ݙے۔ تے ول ڄاݨے نا میں، کھڑ ہک منٹ، پیو تیرے دے آکھیں تاں فون کروں کہ نہ کروں؟ ایں ول فون کروں نا، ول او آکھیسی کوئی نہ، ایں چلو آپ چپ کر تے، میں پکڑی ویساں نا، گھر گھدی ویساں، ہاں، او ہتھوں ٹھیک ہے۔ کیویں؟ ایویں کر، ایہو ککڑ میکوں پکڑ ݙے، پکڑیندے تاں پکڑ ݙے، خیال کر تے۔ ݙسائے نا بھئی، یعنی کہ نا، اے نہ آکھے بھئی ماموں آئے لے لڳی آئی، تساں آکھے ساکوں پتہ کائنی، ٹھیک ہے؟ پکڑ، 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 پکڑ۔ اے پکڑ ݙے یار۔ ہائے۔ ککڑ لاٹ ہے، ہیں؟ چلو اتھائیں کر جھل، میں ݙو تھیلا چا نا، تے تھیلے دے وچ پینے، جے میں آہداں یار اوندے در فون کر تے پچھ گھنوں، متاں ول ناراض تھیوے۔ اوندے کول پچھ گھنوں نا، او آہدے بھئی میں 10,000 روپیہ گھناں۔ میں اونکوں آکھے 5000، پتہ ݙیسی یا نہ ݙیسی، کیویں؟ پچھوں؟ ہیں؟ ہاں یار، میں آہداں پچھ گھنوں، ویسے ککڑ تاں لاٹ ہے، اصیل ککڑ ہے، سوہݨا سوہݨا ککڑ ہے، ہیں؟ کیویں؟ چلو اوندے کول فون کر تے میں ہاں پچھدا، کو آہداں یار قیصر، اساں یعنی کہ نا ککڑ تیݙا پکڑے نے، کے آہدا ہے آپ کوں ݙیندا ہے یا نہیں ݙیندا؟ فون کر تے میں پچھدا، ایکوں حالی چھوڑے نا، ٹھیک ہے، چھوڑے نا، ول اوندے در میں فون کرے نا، اوندے کول پچھ گھنوں بھئی ساکوں ککڑ پسند آیا کہ کیویں مارکا پسند آیا یا کائنی آیا، چھڑ پچھدے۔ میں فون کر تے اوندے کول پچھدا۔ حالی تو تھوڑے جیہے سودے نال ہی پے گھن۔ پیکٹ ہے، پیکٹ۔ اور؟ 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 ایک، دو، تین، چار، پانچ، چھ، سات۔ مونگ پھلیاں کیا نہیں؟ نہیں، مونگ پھلی او بھنی ہوئی تے کیا نہ ہوندی ہے۔ باول میں اݙاؤں گھنساں ریڑھی والے۔ سوہݨی۔ تصویر آوے جوان دی، جرسی گھٹ آوے۔ بݨسی کیا ہے؟ ٹک ٹاک بݨیسو یا یوٹیوب چینل؟ اگربتیاں ول کہیں نہیں، کہیں کول گھنوں۔ ہاں جی، اگربتی کہیں کول گھنوں۔ مذاق نہ کیتی کر یار۔ یار سدھی ڳالھ کیتی کر حاجی۔ اگربتی ہݨ کیندے کول گھنݨی ہے؟ ہمسایاں کولوں؟ 100 روپے دی ڳئی الاچی۔ 150 روپے دی ڳئی الاچی۔ چلو ہمسایاں کولوں ول پتہ کریں۔ یہ ہے آدھا کلو۔ ہمسایاں کولوں پتہ کرو، ہݨ اے سودا انہاں دا بل بݨیسے وکھرا، باقی ٻئے گھر والے وکھرے کوں۔ انہاں دا گورنمنٹ ݙیساں بل وکھرا وکھرا بݨاؤ۔ 50 50 روپے دی ڳئی ݙو۔ او جیڑھی اپݨا ست ون کی ہوندی۔ اے میں تیکوں ݙسینا۔ جی؟ ہاں، ہاں، اوہا چاہیدی ہے۔ او وݙی ہوندی ہے؟ او کتنا والی ہے؟ ہیں؟ اوندے توں چھوٹی کائنی؟ اچھا۔ اے تاں ہک ہے۔ اے نہ ݙے یار۔ او یار، اے توں ݙس یار حاجی۔ ہاں، اے تاں ہے نا، چیز تاں ہے۔ اے ٹھیک ہے۔ آ کنوں ہن تیں گھنݨے ہن؟ جی۔ چوکھے؟ 50 روپے دے تے اتنے، ہاں؟ ہاں، تے ایہو ہی 50 روپے دا ملسی، ٻیا توں کیا آہدا ہے؟ مٹھا ہے یا کھٹا؟ ایکوں آپاں ہݨ چیک کرینے، اتھائیں تیرے سامݨے۔ 50، سچا ݙتے کوڑا؟ ہیں؟ چلو ٹھیک ہے۔ اے لو دکاندارا، 50 روپے the sale کر ݙتی تیکوں۔ ہاں، شہزادہ لڳے ہیں۔ اڄ مال میں آہدا ڈھیر اے، ہمسایہ تیری۔ مال کائنی، مال تھوڑا ہے، مال نے پریشانی ݙتی ہے، بندہ پہنچݨ والا ہے تے مال کھٹدا پیا ہے۔ اچھا، چوکھا کھٹدا پیا ہے۔ اللہ خیر، اے کیا بندے کٹھے کیتی کھڑے؟ اچھا۔ سگنل پورے کریندے کھڑے؟ اچھا۔ ہاں، اے ڳالھ ہے۔ انہاں دی بوتل ٹٹی۔ ہاں، انہاں دی بوتل ٹٹی ہے نا۔ او میں آکھیا تے او ول کمبڑ پئے ڳئی ہے۔ میں آکھیا یار، اے کیا یعنی کہ نا، جلدی جلدی چا تے نا لکاوݨ دی کیتی ہے۔ آ، شاپر والے ݙے۔ ہاں، میں اڳوں ویساں ول میݙے جݨا نا، شیر جیڑھے نا۔ ہیں؟ واہ بھائی واہ، میݙے ݙو ٻئے چھوٹے شیر ہن نا۔ تنویر والے کا؟ ہاں، تنویر والے۔ میں او ول ویساں تو آکھیسن۔ تیرا تے لقمان توں پچھے بس نہیں؟ ہاں، آپ بس ہے۔ میں او ول چھوٹیاں نکڑیاں ہن نا۔ تے ول او بھڄ تے آ ویندی۔ ہاں، ݙو۔ بس، اوکے ہو ڳیا۔ چلو ٹھیک ہے، اوکے ہو ڳیا تو اوکے بھی ہو ڳیا۔